فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين درود شريف اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه محترم فاضل نوجوانو سڀ کان پهريان اوهان جي آمد تي مان خوشي جو اظهار ڪيان ٿو جو توهان مهرباني فرمائي اسان جي مدرسه صبغة الهديٰ ۾ تشريف فرما ٿيا آهيو. اسان جي حضرت مولانا الهه وراء سڪندري صاحب ۽ مولانا قربان علي صاحب جن جي اها خواهش هئي ته اسان پنهنجي دوستن کي ڪهڙي طريقي سان منظم ۽ محرڪ بنايون. هي دور اهڙو دور آهي جنهن دور جي اندر تنظيم جي اشد ضرورت آ. ۽ تنظيمون تڏهن بحال ٿينديون ۽ ڪامياب رهنديون جڏهن هڪ ٻئي سان رابطو ۽ تعلق رهندو. ڪيترا به اسين دوست گهڻا هجون ڪٿي به هجون پر جيڪڏهن اسان کي اها به خبر ڪانهي ته اسان جو دوست اسان جو فرد ڪهڙي جاء تي رهي ٿو تيسيتائين اسان پنهنجي دوستن تائين پنهنجو آواز نه پهچائي سگهنداسون. نه انهن جي سک ۽ ڏک کان واقف ٿي رهنداسون. ان جي لاء هي پروگرام جيڪي عام طرح تنظيمن جي لاء ضروري هوندا آهن، هفتيوار پروگرام، ماهوار پروگرام، سه ماهي، ششماهي، سالانه، اهي صرف تنظيمن کي زنده رکڻ جي واسطي هڪڙا اسباب ۽ ضرورتون هونديون آهن. سيمينار ڪرائڻ جو مقصد به اهو ئي هوندو آهي ته ان ۾ چند چيده چيده لياقتن وارا، اهليت وارا دوست گڏ ڪجن ۽ انهن جي آڏو پنهنجو مخصوص هڪڙو پروگرام رکجي ته جيئن اهي انهي پروگرام کي کڻي اڳتي وڌن ۽ اهو پروگرام ٻين تائين پهچائڻ جي ڪوشش ڪن. سيمينار جي لاء يا تربيتي پروگرام جي لاء تمام مختصر ٽائيم هوندو آ. اڄڪلهه نفسا نفسي جو عالم آ هن دور ۾ ڪو به ماڻهو گهڻو ٽائيم ڏئي ڪونه ٿو سگهي. مختصر ٽائيم ۾ مختصر اشارا ئي ڪافي هوندا آهن جيڪي باشعور ۽ اهل علم حضرات ان کي ذهن ۾ رکي پوء ان کي هڪڙو بنياد بنائي اڳتي انهي جي روشني ۾ ڪم کي وڌائيندا آهن. هن سيمينار جو مقصد يا تربيتي پروگرام جو مقصد اوهان جي ذهن ۾ اهو نه هجڻ کپي، نه اسان جي ئي ذهن ۾ اها ڳالهه آهي ته ڪو توهان کي يا ٻين دوستن کي اسان غير تربيت يافته سمجهون ٿا يا توهان جي علم ۾، اوهان جي فضل ۾ ۽ اوهان جي تجربن ۾ ڪا ڪمي محسوس ڪرڻ جي لاء اسان توهان کي سيکارڻ جي لاء گهرايو آهي، ائين قطعي ڪونهي. توهان کي اسان صرف سيکارڻ جي لاء نه بلڪ توهان کان سکڻ جي لاء به اسان توهان کي تڪليف ڏني آهي. ڇاجي ڪري ته هر هڪ انسان جو پنهنجو پنهنجو تجربو هوندو آهي، پنهنجا پنهنجا پنهنجون پنهنجون ترجيحون هونديون آهن، انهي تجربن ۽ ترجيحن جي بنياد تي پوء انسان پنهنجا نيڪ مشورا مفيد ڏيندو آ، جنهن تي اڳتي هلي اها عمارت ٺهندي آ، پروگرام ٺهندو آ. اوهان سڀ کان پهريان ته پنهنجي ذهن کي خالي الذهن رکي اها ڳالهه سوچيندا رهو ۽ اها ڳالهه توهان جي ذهن ۾ هجڻ کپي ته توهان رڳو سکڻ ڪونه آيا آهيو بلڪ توهان سيکارڻ به آيا آهيو. اوهان سڀئي دوست پاڻ ۾ گڏبؤ، ويهندؤ، پاڻ ۾ گفتگو وغيره ٿيندي، صلاح مشورو ٿيندو، ڪي مشورا اسين ڏينداسون، ڪي توهين مشورا ڏيندا. ان تي انشاء الله تعاليٰ توهان جو اسان جو پاڻ ۾ رابطو رهندو. اهو پروگرام هتان وٺي توهان پنهنجي پنهنجي ماڳ ڏي، پنهنجي پنهنجي منزلن تي روانا ٿيندؤ. اتي پوء توهان وري انهي کي اڳتي وڌائڻ جي ڪوشش ڪري پنهنجن دوستن تائين، پنهنجي متعلقين تائين، واسطيدارن تائين اهو پروگرام وڌائيندؤ. يقيناً انشاء الله تعاليٰ توهان جي اسان جي جيڪا گڏيل ڪوشش آهي سا الله تعاليٰ ڪندو بار آور ثابت ٿيندي ۽ جيڪو توهان جو اسان جو ديني مقصد آهي خدا تعاليٰ اسان کي انهي ۾ ڪاميابي عطا فرمائيندو. مان مولانا الله ورائي صاحب جو شڪر گذار آهيان. سائين مولانا قربان علي صاحب ڪنهن مجبوري جي ڪري اچي ڪونه سگهيا آهن. اهي گهڻو ڪري شام تائين پهچي ويندا. انهن جو ڪو اتي مسئلو مسجد جي دڪانن وغيره جو ٿي پيو آهي. مون سان ڪلهه ٽيليفون تي ڳالهايو هيم. هن نشست ۾ مون کي حڪم مليو آهي ته مان مختلف بد مذهبن جي عقيدن متعلق ۽ ان متعلق اهل سنت والجماعت جي عقيدن جي صفائي متعلق ڪجهه عرض ڪيان. اوهان سڀئي اهل علم آهيو، ماشاء الله عالم آهيو، توهان کي خبر آ ته هن موجوده دور ۾ بد مذهبي جو رجحان تمام گهڻو وڌي ويو آ. مثلاً شيعپ اسان جي ملڪ ۾ تمام پراڻو هڪڙو اهل سنت والجماعت جي مقابلي ۾ مذهب رهيو آ جنهن کي ٻه ٽي سئو سال ٿي ويا آهن. تاريخ جي حساب سان ڏٺو وڃي ته شيعو تمام بد مذهبن ۾ پراڻي کان پراڻو مذهب آهي. جيئن ته اسان جي هن بر صغير ۾ به هن کي آئي ٻه ٽي سئو سال ٿي ويا آهن. ان کان بعد ۾ پوء جيڪا تمام ويجهڙي دور ۾ اسان جي ملڪ ۾ بدمذهبي ڦهلي، ٻئي نمبر تي سا وهابيت جي ڦهلي. ان وهابيت جي ٿورڙي پس منظر کان مان توهان کي آگاهه ڪرڻ چاهيان ٿو، جيڪا ڳالهه توهان جي لاء ضروري به آهي ۽ ان کي توهان ذهن ۾ تمام لازمي طرح رکجو. اها ڳالهه هي آ ته اڄڪلهه اسان جي ۽ توهان جي نظريي ۾ وهابي ديوبندي کي به اسين وهابي چئون ٿا، اهل حديث کي به اسين وهابي چئون ٿا. عليٰ هذا القياس ٻيا به جيڪي انهن سان متعلق فرقا آهن، تعلق رکڻ وارا جن جي انهن سان هم آهنگي آ، ان سڀني کي اسان وهابي چوندا آهيون. توهان اهل علم حضرات انهي ڳالهه کي ڄاڻو ٿا ته اڄ کان تقريباً سوا سئو سال اڳ ۾ جڏهن هندستان جي ديوبند شهر ۾ ديوبند جي مدرسي جو بنياد رکيو ويو هو ته انهي زماني ۾ تاثر اهو ڏنو پيو ويو، عام طرح سان اهو ٻڌايو پيو ويو ته هي مدرسو وهابيت جي خلاف آهي. ديوبند جو مدرسو وهابيت جي خلاف آهي. ڇو ته انهي زماني ۾ جڏهن انهي مدرسي جو بنياد رکيو پئي ويو، انهي زماني ۾ اسان جي هن بر صغير جي اندر اهل حديثن پنهنجا پير آهستي آهستي پختا ڪيا هئا. هڪڙي تاريخي ڳالهه آ ته هڪڙو شخص دهلي ۾ آيو، ان دهلي ۾ اچي رفع يدين شروع ڪئي. اها رفع يدين ائين کڻي سمجهو ته برصغير ۾ پهرين پهرين انهي ماڻهو ڪئي. ماڻهن جي لاء هڪڙي نئين ڳالهه ٿي پئي. اجنبي ماڻهو هن کي سمجهي هن کي سڀ پڪڙي ويا ته تون اها ڪهڙي نماز ٿو پڙهين. پوء جڏهن هن شخص کي پڪڙيائون ۽ باقاعدي هن کي مارڻ تائين ماڻهو تيار ٿيا توکي ماريون ٿا. تون رفع يدين ٿو ڪرين اها نماز تو ڪهڙي شروع ڪئي آهي. پوء ان شخص هن کي چيو ته مون سان وڙهو نه، ماريو نه، اوهان جي شهر ۾ جيڪڏهن ڪو وڏو کان وڏي کان وڏو عالم هجي مون کي انهي وٽ وٺي هلو. مان هن سان ملان ۽ مان هن سان جيڪو ڳالهايان اهو توهان ٻڌو. پوء ان زماني ۾ شاهه ولي الله محدث دهلوي زنده هو. هي ان کي شاهه ولي الله محدث دهلوي وٽ وٺي ويا. اها ڳالهه خود شاهه عبدالعزيز پاڻ لکي آ، شاهه ولي الله جي وڏي فرزند. جنهن مهل شاهه ولي الله وٽ ان کي وٺي ويا، وعليڪم السلام، ته شاهه ولي الله کي ماڻهن ٻڌايو ته سائين هي شخص جيڪو آهي سو هن طريقي جي نماز پڙهي رهيو هو جيڪا اسان جي خواب خيال ۾ به ڪانهي ۽ توهان ڏي اسان هن کي وٺي آيا آهيون. ان شخص کان شاهه ولي الله پڇيو بابا تو ڪهڙي طريقي سان نماز پڙهي؟ ان سڄي جيڪو طريقو اهل حديث جو هو غير مقلدن وارو ان طريقي سان هن نماز جي ترتيب ٻڌائي. شاهه ولي الله ماڻهن ڏي واجهائي نهاري چوڻ لڳا، بابا هن ته حديث مطابق نماز پڙهي آ. بجاء ائين چوڻ جي ته ڀائي هي احناف جي طريقي جي خلاف آ، سيدنا امام اعظم ابو حنيفه رحمة الله عليه جي تحقيق جي خلاف نماز پڙهي ٿو. انهي چوڻ جي بجاء شاهه ولي الله صاحب ان کي ائين فرمايو ته بابا ماڻهن کي ٿڌي ڪرڻ جي لاء ته بابا هي ته حديث جي مطابق نماز پڙهي رهيو آ، حديث ۾ ئي ائين نماز آئي آ. جنهن تي گهڻا ماڻهو جيڪي شاهه صاحب کان مرعوب ها، شاهه صاحب جي شخصيت به هئي ۽ انهي زماني ۾ وڏي کان وڏو عالم اهو هيو، انهي دور جو هن جي مقابلي ۾ ٻيو ڪو ماڻهو ڪونه هو. ماڻهو گهڻا خاموش رهجي ويا، پر ڪي ماڻهو جيڪي ٿورو گهڻو شاهه صاحب سان حجائتا هئا، انهن ماڻهن شاهه صاحب کي چيو سائين پوء جيڪڏهن حديث مطابق هن نماز پڙهي آ ته سائين جن ڇو نٿا حديث مطابق نماز پڙهن؟ ڇا توهان جي نماز حديث جي خلاف آ؟ توهان به ته حديث مطابق نماز پڙهو. شاهه صاحب انهن کي جيڪو جواب ڏنو سو گول مول جواب ڏنائين. انهي گول مول جواب ڏيڻ جو اصل وجهه اهو هيو ته ان زماني ۾ شاهه صاحب ۾ جرئت ڪانه ٿي جو اتي کلي اهل حديث جي پرچار ڪري. ايترو ته حنفيت ماڻهن ۾ راسخ هئي جو سواء امام اعظم ابو حنيفه رحمة الله عليه جي ٻي ڪنهن ڳالهه ٻڌڻ جي لاء ماڻهو تيار نه هوندا ها. شاهه صاحب حڪمت عملي کان ڪم وٺي ماڻهن کي ائين ٽال مٽول ڪري گول مول جواب ڏنو ۽ هن جو ڪو سوهي صحيح جواب پاڻ ڪونه ڏنو ته مان ڇو نه ٿو حديث مطابق نماز پڙهان، ڪهڙي وجهه آ. بهرحال ان جو اصل وجهه اهو هيو ته شاهه صاحب پنهنجي حساب سان هڪڙو عالم سٺو هو. هن جي تحقيق، هن جو فلسفو، هن جي حديث داني، حديث تي دست رست انهي ۾ ڪو شڪ ناهي. شاهه ولي الله پنهنجي جڳهه تي سٺو عالم هو. پر ان سان گڏوگڏ هو ابن عبدالوهاب نجدي سان حرمين شريفين ۾ ملاقات ڪري هن کان متاثر ٿي آيو هو. ڇو ته شاهه ولي الله جو دور ۽ ابن عبدالوهاب نجدي جو دور ساڳو آ. اهي هم عصر ها. هي هتان جيئن جو هندستان ۾ پهرين حج تي ويو ته هو ابن عبدالوهاب نجدي سان هن جي اتي ملاقات ٿي. پوء ابن عبدالوهاب نجدي کان هو تمام گهڻو متاثر ٿي آيو. انهي متاثر ٿيڻ جي ڪري هتي پهتو ۽ اها به تاريخي حقيقت آ جيئن علامه شامي رحمة الله عليه رد المحتار ۾ لکيو آ، در جي شرح ۾ شامي جنهن کي چئبو آ. انهي ۾ لکيو آهي ته اهي ابن عبدالوهاب نجدي وارا ۽ ان جا پوئلڳ پاڻ کي حنفي سڏائيندا هن، حنبلي سڏائيندا هن، حنفي نه، حنبلي سڏائيندا هن، ليڪن هن بزرگ جيڪا ڳالهه ڪئي ته سڏائيندا آهن پر آهن ڪونه. ظاهري طرح سان هو ائين چوندا آهن ته اسان مقلد آهيون، امام احمد بن حنبل رحمة الله عليه جا مقلد آهيون، ليڪن هو حقيقت ۾ امام احمد بن حنبل جا مقلد ڪونه ها. نظرياتي طور سان، عقائد جي لحاظ سان هو امام احمد بن حنبل رحمة الله عليه جن جي نظريي جي به مخالف آهن. عملي طرح يعني نماز وغيره ۾ فقهي حساب سان، فقه جي لحاظ سان هو کڻي حنبلي آهن ۽ اهو حنبلي طريقي مطابق نماز پڙهڻ، فقهي اعمالن تي عمل ڪرڻ حنبلي طريقي سان ضرور ڪن ٿا، ليڪن ان جا عقائد جيڪي آهن سي امام احمد بن حنبل رحمة الله عليه جي بلڪل برخلاف آهن. ابن عبدالوهاب نجدي جو نظريو به ائين هيو. ابن عبدالوهاب نجدي گهڻو متاثر هو ابن تيميه کان. ابن تيميه جو شاگرد هو ابن قيم جوزيه. ابن قيم جوزيه هن جو وڏي کان وڏو شاگرد هو ۽ ابن قيم ابن ابن تيميه جيڪو هو اهو تمام هڪڙو سخت عقيدي جو ماڻهو هو، اهو به پاڻ کي ابن عبدالوهاب نجدي وانگر ئي حنبلي سڏائيندو هو. عبدالوهاب نجدي ٻارهين صدي ۾ ٿيو آهي، هو ستين صدي ۾ ٿيو آهي. انهي ستين صدي ۽ ٻارهين صدي وارو ماڻهو هن کان صرف تعليم کان متاثر هو ۽ ان جا نظريا معاذ الله تمام تمام گندي کان گندا نظريا ها. مثلاً مان توهان جي آڏو هڪ ٻه هن جي عقيدن جي باري ۾ ٻڌايان. هاڻي تازو ٻه سال کن ٿيندا، بلڪ ٽي سال ٿيندا، سعوديه منجهان مان هن جو ڪتاب گهرايو آ، جيڪو ستٽيهن جلدن ۾ آ. ابن عبدالوهاب، ابن تيميه جو، جنهن جو نالو آهي فتاويٰ شيخ الاسلام. هن پنهنجي دور ۾ مختلف قسم جا جيڪي به ڪي ليڪچر ڏنا آهن، ان کي ڪتابي صورت ۾ لکيو اٿئين، پمفليٽ، رسالا، فتوائون لکيون اٿئين مختلف موضوعن تي يا ڇوٽا ڇوٽا رسالا، ان سڀني کي هاڻي سعودي حڪومت وارن گڏ ڪري اها جيڪا موجوده ترتيب آ سا ابن تيميه جي پنهنجي ڪانهي، اها ترتيب هاڻي هنن ڏني آهي، عبدالله بن باز جيڪو هنن جو پيشمام آ يا ٻيا جيڪا مدينه يونيورسٽي جا وائيس چانيسلر آ انهن ڏياري آ، بهرحال آهن ڪتاب انهي جا. جيڪي هن مختلف رسالا لکندو هو، فتوائون ڏيندو هو، ان کي هاڻي مجموعي طرح گڏ ڪري تمام وڏو ضخيم آ، توهان اندازو لڳايو 37 جلد جنهن جو حجم هوندو سو ڪيڏو وڏو ڪتاب آ. اهو اسان جي لئبرري ۾ هتي محفوظ موجود آ. انهي ۾ هن جا چند عقيدا جيڪي مان پڙهيا آهن پنهنجي اکين سان، عام طرح سان علماء کان اسان جيڪي ٻڌندا هئاسين سو اهي ته ٻڌندا رهندا هئاسين، مثلاً علامه ابن حجر هيثمي آ، ان فتاويٰ حديثيه وغيره ۾ ۽ ٻين ڪتابن ۾ باقاعدي ائين لکيو آهي ته ابن تيميه اضله الله علي علم، ابن تيميه اهو شخص آهي جنهن کي خدا تعاليٰ تمام گهڻو علم ڏئي گمراهه ڪيو هو. معنيٰ گهڻي علم جي باوجود هي ماڻهو گمراهه ٿي ويو هو ۽ پوء ان جي عقيدن کي اسان صرف اڳي ڇوٽن ڪتابن مختلف علماء مناظري جي ڪتابن ۾ رسالن ۾ پڙهندا هئاسون. براهه راست ان جي ڪتاب پڙهڻ جو اسان کي ٽائيم ڪونه مليو هو. مون کي ياد آ 1973 ۾ تقريباً يا انهي کان به اڳتي 1971 72 ۾ اسان جي حڪيم مولانا محمد رمضان علي صاحب هڪڙو ڪتاب لکيو هو تاريخ وهابيه جي نالي سان اردو ۾. مان هتي نئون نئون شاهپور چاڪر 66 ۾ آيو هوس انهي کان چوٿين پنجين سال جي پوء جي ڳالهه آ. مولانا صاحب مون کي فرمائش ڪئي ته توهان مهرباني ڪري هن جو مقدمو لکو. پوء مون کي جيڪو آيو، اهو مقدمو مان تاريخ وهابيه جي منڍ ۾ لکيو، تقريباً اٺن ڏهن صفحن تي آهي. انهي ۾ مان شروع کان وٺي ڪري واقعه حرورا کان وٺي ڪري، حرورا مديني شريف جي ٻاهران هڪڙو علائقو آ، بلڪل ميل سوا جي مفاصلي تي، انهي جڳهه تي هڪڙي خارجن يلغار ڪئي هئي ۽ مديني ۾ قتل و غارت ڪئي هيون ۽ هي فرقو، هي ٽولو به چونڪه خارجن سان تعلق رکي ٿو پيو، خارجيت جي ابتدا انهي کان ٿي آ. تنهن جي ڪري اهي مشهور آهن حروري يا حرورائي يا واقع حرورا سان منسلڪ ته مان اتان کان وٺي ڪري وهابيت جي تاريخ تي ٿورو قلم کنيو. پوء مان ابن تيميه جي باري ۾ اهي ئي لفظ لکيا ها اضله الله علي علم علامه ابن حجر هيثمي رحمة الله عليه جي ڪتاب تان نقل ڪري. مون کي ياد آ پوء جڏهن اهو ڪتاب ڇپجي آيو ڇپجڻ کان پوء هڪڙي ڪاپي درگاهه شريف تي وئي استاد سائين مرحوم الله سائين جنت نصيب فرمائن سائين مولانا محمد صالح سائين رحمة الله عليه پڙهي پوء پڙهڻ کان بعد ۾ پوء پاڻ جڏهن مان ٻئي مهيني يا ٽئين مهيني يا ڪڏهن به بهرحال انهي ڪتاب جي پهچڻ کان پوء درگاهه شريف تي پهتس مون کي مليا ۽ پاڻ فرمايو ته ابا ابن تيميه جي باري ۾ جيڪو هي تو لکيو آهي اضله الله علي علم اهو ڪهڙي ڪتاب تان ڏسي لکيو ٿي؟ مان سائين کي عرض ڪيو چيو ڀلا هاڻي توهان استاد آهيو باادب عرض ڪيان ٿو مان ته حوالو ته ڏنو آهي فتاويٰ حديثي جو. پاڻ انهي جو انهي مهل وري فتاويٰ گهرايائون لئبرري منجهان. پوء حوالو ته هاڻي جيڪو مون وٽ ڪتاب منهنجي نظر ۾ هيو، انهيء جو صفحو هو نه، هن طبع جي حساب سان صفحو ڪونه پئي مليو. پوء بهرحال اهو حوالو سائين کي مان ڳولي ڏنو. ڪافي دير تائين ڪوشش ڪري بهرحال ڇو ته توهان کي پاڻ خبر آهي ته مطبع مختلف ٿي ويندو آهي ته صفحو تبديل ٿي ويندو آهي. پوء انهيء تبديلي جي ڪري پوء مان سائين کي حوالو ڳولڻ. سائين حوالو پڙهي ڏاڍا خوش ٿيا. پر سائين جيڪي لفظ فرمايا سي مون کي اڃا تائين ياد آهن. پاڻ فرمايو ته ابن تيميه برابر گمراهه هو. هن جي لاء توهان جو ڪجهه لکيو آهي سو توهان صحيح لکيو آهي. ٻين عالمن به جو ڪجهه هن جي لاء فرمايو آهي سو صحيح فرمايو آهي. پر مان هن جو هڪڙو ڪتاب پڙهيو آهي الصارم المسلول علي شاتم الرسول مشهور ڪتاب آهي. اهو الصارم المسلول ڪتاب جيڪو هو سو انهيء لکيو هو عيسائين جي رد ۾ ۽ يهودين جي رد ۾. عيسائين ۽ يهودين انهي زماني ۾ اها ڪوشش ڪئي هئي نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جي عزت ۽ ناموس کي گهٽائڻ جي ڪوشش ڪئي هئون ۽ انهن ڪوشش ڪئي هئي قرآن پاڪ جون اهڙيون آيتون وٺي جن ۾ سياق ۽ سباق جو خيال نه رکيائون اڳتي پوئتي آيتن کي ڪٽي ڪٽي انهن قرآن ڪريم جي آيتن مان اشارتاً اهڙيون ڳالهيون ثابت پئي ڪيون جنهن مان عيسيٰ عليه السلام جو شان ۽ يهودن وٽ وري موسيٰ عليه السلام جو شان معاذ الله نعوذ بالله اسان جي رسول الله کان مٿي ڏيکارڻ جي ڪوشش ڪئي هيون يا وري حديث جي روشني منجهان ڪي ڪي اهڙيون حديثون هيون جيئن مثال مشهور حديث پاڪ آ نبي پاڪ فرمايو لا تفضلون لا تفضلوني مون کي توهان فضيلت نه ڏياريو ٻين نبين جي مٿان خصوصاً حضرت يونس عليه السلام جي باري ۾ پاڻ فرمايو اٿن. انهي جي ڪري پاڻ فرمايو اٿن ته مون کي يونس تي فضيلت نه ڏياريو، ڇا جي ڪري ته يونس عليه الصلوة والسلام کي به معراج ٿيو هو، مون کي به معراج ٿيو هو، پر مون کي معراج تمام ڏکيو ٿيو جو الله سائين آسمانن تي مٿي وٺي عرش تي پوء معراج ڪرايو ۽ يونس عليه السلام کي الله تبارڪ وتعاليٰ معراج مڇي جي پيٽ ۾ ڪرايو، سولو معراج ٿيو هن کي. ته تنهن جي ڪري حضور پاڪ صلي الله عليه وسلم جن جي اها حديث ان عيسائين ۽ يهودين وٺي اها ڪوشش به ڪئي ته اسان جي يهودين جا جيڪي به انبياء ها انهن جو مقام ۽ مرتبو مٿي هو. پوء ابن تيميه کي علم ته وڏو هو. هن جو حافظو غضب جو هو. دنيا ۾ شايد ڪو اهڙو حافظي وارو ماڻهو پيدا ٿيو هجي. پوء ان عيسائيت جي رد ۾ ۽ يهوديت جي رد ۾ اهو ڪتاب لکيو الصارم المسلول علي شاتم الرسول معنيٰ جيڪو رسول الله کي گار ڏي انهي جي مٿان هڪڙي کلي اگهاڙي تلوار جي نالي سان ڪتاب لکيائين. پوء مون کي ياد آ سائين کي الله سائين غريق رحمت فرمائي پاڻ فرمايو ته ابن تيميه جا ڪيترا به گناهه هوندا پر الله تعاليٰ ٿي سگهي ٿو انهي هڪڙي ڪتاب جي ڪري ان کي معاف فرمائي ڇڏي جو ان اهو ڪتاب رسول الله صلي الله عليه وسلم جي هن تائيد ۾ لکيو هو. بهرحال استاد سائين جن جي هڪڙي پنهنجي سوچ هئي ۽ جو ڪجهه سائين فرمايو سو اسان استاد جي سوچ کان اختلاف ڪونه ٿا رکون پر منهنجو عرض ڪرڻ جو مقصد اهو ته پس منظر جيڪو هو عبدالوهاب نجدي تائين پهتو عبدالوهاب نجدي کان ڦري شاهه ولي الله وٽ پهتو برصغير ۾ جيڪا وهابيت اسان وٽ آئي شاهه ولي الله دٻجي ويو انهي زماني ۾ عوام ۾ ماڻهن ۾ حنفيت ايتري راسخ هئي جو شاهه ولي الله کلي طرح سان انهي ڳالهه کي پيش نه ڪري سگهيو. شاهه ولي الله جو پٽ هو، جنهن جو نالو هو شاهه عبدالغني. شاهه عبدالغني جو پٽ هو، جنهن جو نالو هو شاهه اسماعيل، جيڪو شاهه عبدالعزيز جو ڀائٽيو هو. شاهه عبدالغني، شاهه عبدالعزيز پاڻ ۾ ڀائر ها. پر شاهه ولي الله جي پٽن ۾ وڏي کان وڏو جيڪو صحيح معنيٰ ۾ عالم هو، سو شاهه عبدالعزيز هو. شاهه عبدالقادر به هو، شاهه اسحاق به هو. اهي سڀئي عالم ها. پر شاهه عبدالعزيز جي مقابلي ۾ ڪونه ها. حديث جي به هن کي ڄاڻ گهڻي هئي، فقه جي به هن کي ڄاڻ گهڻي هئي ۽ عقيدي ۾ تمام راسخ العقيده هو. هن جي عقيدي ۾ ڪنهن به قسم جو خلل ڪونه هو. شاهه اسحاق وارن، شاهه عبدالقادر وارن جي عقيدي ۾ ڪجهه خلل هو. ڇو ته هن جي پيء جي عقيدي ۾ جو خلل اچي ويو ته هو پنهنجي پيء کان متاثر ٿيا. پر پيء چونڪه اهل حديثن جي تائيد ڪري ڪونه سگهيو، اهو وري ثواب جو ڪم شاهه اسماعيل ڪيو. سڀ کان پهريان پهريان انهي ماڻهو هندستان ۾ کلي حنفيت جي ترديد ڪرڻ ۽ شاهه عبدالعزيز جي باقاعدي مخالفت ڪرڻ، نماز رفع يدين سان پڙهڻ، آمين بالجهر ڪرڻ، فاتحه خلف الامام پڙهڻ، جيڪو اهل حديثن جا مشهور مسئلا آهن، انهي تحت مطلب کلي طرح ائين ڪيو. پوء ارواح ثلاثه ڪتاب آ جيڪو مولوي اشرف علي صاحب ٿانوي جو لکيل آ انهي ۾ اهو واقعو اچي ٿو ته شاهه عبدالعزيز پنهنجا ماڻهو موڪلي شاهه پنهنجي ڪنهن ڀائٽي جي معرفت چيائين ته بابا تان هن کي چئو ته تون رفع يدين نه ڪر شاهه اسماعيل کي منع ڪرائي شاهه عبدالعزيز چاچي پنهنجي ڀائٽي کي منع ڪرائي ڪنهن جي ڀائٽي جي معرفت سئوٽ سئوٽ ڏي هلي ويو ته چاچي مون کي موڪليو آ ته تون رفع يدين نه ڪر. اسماعيل شهيد انهن مان هو. اهو ئي ساڳو اسماعيل ساڳو ساڳو اسماعيل شاهه اسماعيل ساڳو ئي پوء ڪي هن اسماعيل شهيد چون ٿا ڪي هن ڪي ها سو انهي شاهه اسماعيل کي جڏهن هن جي سئوٽ اچي چيو ته بابا مون کي شاهه عبدالعزيز موڪليو آ ۽ تون رفع يدين نه ڪر ته ان جواب ڏئي موڪليو ته منهنجي چاچي کي وڃي چئو، ڇا مان رسول الله صلي الله عليه وسلم جي سنت کي ڇڏي ڏيان ڇا؟ سرڪار دو عالم عليه الصلوة والسلام جي سنت کي زنده ڪرڻو آ، جيڪا سنت مري وڃي ان کي دوبارو زنده ڪجي ۽ ان کي زنده ڪرڻ جو طريقو اهو آهي جو مان رفع يدين ڪئي آ. پوء شاهه عبدالعزيز رحمة الله عليه کي جڏهن اهو نياپو مليو ته مان سنت مطابق نماز ٿو پڙهان ۽ بدعت کي رد ٿو ڪيان ته شاهه عبدالعزيز کلي ڏنو ۽ چوڻ لڳو ته بابا! مان ته سمجهيو پئي ته شاهه اسماعيل عالم ٿي ويو آ ڪو وڏو، پر هي عالم ته ڪونه ٿيو آ، هن ۾ ته هڪڙي حديث جي سمجهڻ جي به لياقت ڪانهي ڪا. ڇو ته بدعت جي جيڪا تعريف آ، بدعت هميشه سنت جي مقابلي جي شيء آ. تعرف الاشياء باضدادها، ڏينهن جي مقابلي ۾ رات آ، رات جي مقابلي ۾ ڏينهن آ. ته بدعت جي مقابلي ۾ سنت آ، سنت جي مقابلي ۾ بدعت آ. هاڻي شاهه اسماعيل ٿو چوي ته مان احناف واري نماز ڇڏي، غير مقلدن واري نماز پڙهان ٿو، سنت کي زنده ٿو ڪيان، ان جو مطلب آهي ته هو احناف واري نماز کي بدعت ٿو سمجهي. حالانڪ بدعت ان کي چئبو آهي جيڪا سنت جي مقابلي ۾ هجي. حالانڪ خود احناف جي نماز سنت سان ثابت آهي. امام اعظم رحمة الله عليه جي حديث، هٿ دن تي ٻڌڻ، فاتحه خلف الامام نه ڪرڻ، آمين بالجهر نه ڪرڻ، اهي سڀ حديث مان ثابت آهن. ته انهي کي هي ڪيئن ٿو چوي ته مان بدعت کي ٿو مٽايان سنت کي ٿو زنده ڪيان. مان ته سمجهيو پئي ته بابا ٿي سگهي ٿو ته هي ڪو وڏو عالم ٿيندو پر هاڻي مون کي پڪ ٿي ته هن کي هڪڙي حديث جي سمجهڻ جي به لياقت ڪانهي ڪا جو هڪڙي حديث سمجهي سگهي اهو ڪهڙو عالم هوندو. پوء بزرگ چيو ته مان کي افسوس انهي ڳالهه جو آ. شاهه صاحب سان خانداني دشمني به هئي. ڪهڙي ته سڀني پٽن ۾ وڏو به هو، شاهه ولي الله جو گادي نشين به هو ۽ ان سان گڏوگڏ رجحان ماڻهن جو هن ڏي هو. مذهبي طرح سني هو. ٻيا وري گهڻا ڀائر جيڪي ها گهڻا اهي ٻئي عقيدي جا ها، هڪڙي جي خلاف ها، نظريو به جدا هو. پوء انهن سڀني گڏجي ڪوشش ڪئي ته شاهه ولي الله کي شاهه عبدالعزيز کي ڪهڙي طرح سان قتل ڪيون. پوء هي جيڪا ڇپڪلي مٿي گهمندي آهي ڪرڙي، اها ڪرڙي اها هنن الائي ڪهڙي طريقي سان ماري ان کي طعام ۾ ملائي شاهه صاحب کي کارايون. اها اهڙي زهريلي شيء آ جو ديڳ ۾ وجهو 50 ماڻهو کائن ته 50 ماڻهو مري وڃن. پر اها هڪڙي سڄي ڇپڪلي به ڪهڙي به طريقي سان شاهه عبدالعزيز کي هن کارائي پنهنجي ڀائرن ڀائٽن صرف مذهبي تعصب جي ڪري. پوء شاهه صاحب مري ته ڪونه ويو پر هو اکين کان نابين ٿي ويو انهي زهر جي اثر جي ڪري. پوء آخري زندگي جيڪا شاهه صاحب جي سا هن جي نابين ٿي گذاري. پوء اهو جيڪو مان توهان جي آڏو واقعو بيان ڪيو سو انهي دور جو آ جڏهن شاهه صاحب نابين ٿي ويو. پوء شاهه صاحب جن پاڻ فرمائيندا ته افسوس آ مون کي جيڪڏهن مون کي نظر هجي ها ته مان اسماعيل دهلوي جي شاهه اسماعيل جي ترديد لکان ها ۽ دنيا ڏسي ها ته مان هن جي ڪيئن ترديد ٿو ڪيان. بهرحال مان توهان کي صرف پس منظر انهي جي ڪري ٻڌايو. هاڻي مان پنهنجي اصل موضوع تي ڦري ٿو اچان. پوء انهي زماني ۾ شاهه اسماعيل جڏهن اها پنهنجي هندستان ۾ تحريڪ هلائي ته جيئن مان اهل حديثن کي وڌايان، پوء قدرت خدا جي اها وڌي نه سگهي، ان جو سبب اهو ٿيو جو انگريزن انهي زماني ۾ شاهه اسماعيل کي ۽ شاهه احمد بريلوي کي، جيڪو سيد احمد بريلوي جنهن کي چوندا آهن، انهن ٻنهي کي خريد ڪري ڪوشش اها ڪرائي ته مسلمانن ۾ هاڻي آهسته آهسته هڪڙو جذبو پيدا ٿيو آهي ته انگريز کي هن ملڪ مان ڪڍيو وڃي. هوڏانهن وري پنجاب منجهان مشرق مغربي پنجاب پنجاب مان جنهن کي لاهور چئجي ٿو، انهي علائقي کان سيالڪوٽ هي جيڪو اسان جو علائقو آهي، اتي وري سکن جي حڪومت هئي. راجا رنجيت سنگهه اتو حاڪم هو. انهي وري اوڏهون ڪوشش پئي ڪئي ته انگريزن کي اسان دهلي کان هن علائقي کان ڀڄايون. خود هندستان ۾ دهليء مان تحريڪ اٿي ته جيئن اسان انگريزن کي هتان ڪڍون ۽ هوڏهون سکن جو به چوڻ هو ته جيئن پرديسي ماڻهو آهن، اسان هندستاني پوء هندو ياهي مسلمان هجون چاهي سک هجون پر هندستاني آهيون، گڏجي ملڪ ۾ گڏجي حڪومت ڪيون. هوڏهون هنن وري اها ڪوشش ڪري ۽ انگريز کي تنگ ڪرڻ جي ڪوشش ڪئي. هي وري جيڪو علائقو ڳڙهي ياسين وارو آ، شڪارپور وارو علائقو آ، درياهه جي پرين ڀر وارو پاسو آ، اهو سنڌ جو علائقو اهو انهي زماني ۾ وري درانين جي حوالي هو. دراني معنيٰ احمد شاهه ابدالي، نادر شاهه وارن جو پوء خاندان جيڪو هو. اتي وري پٺاڻن جي حڪومت هئي، اهي اڃا تائين پٺاڻ انهن ڳوٺن ۾ آباد آهن، ڪوٽ سلطان ۾ پٺاڻ ويٺا آهن، شڪارپور ۾ پٺاڻ ويٺا آهن، مدئجي ۾ پٺاڻ ويٺا آهن. اهي پٺاڻ اصل ۾ حاڪم ها. ملفوظه شريف ۾ به توهان شايد نظر مان گذريو هجي ته پير سائين روضي ڌڻي رحمة الله عليه جن پير سائين روضي وارا جڏهن پار ويندا ها اتي وڃي پار وڃي درياهه جي هن ڀر ماڻهن کي بيعتون ڪندا ها، ذڪر ڏيندا ها، سلسلي قادري ۾ ماڻهو داخل ٿيندا ها ته اتي جي ڪن ملن ۽ مولوين ۽ اتي جي رسمي پيرن اتي جيڪو مدئجي جو پٺاڻ حاڪم هو انهي پٺاڻ حاڪم وٽ درخواست ڪيون ته هڪڙو پير اچي ٿو درياهه جي هن ڀر کان هتي اچي فتنو ٿو وجهي. پوء هو پٺاڻ هو، سرڪش ماڻهو هو، انهي پنهنجي باقاعدي پوليس جا ماڻهو موڪلي پير سائين کي گهرائي ورتو. پوء پاڻ اتي پوليس سان ويا. اتي جو پهتا ته چيائون ته بابا هاڻ ٺيڪ آ، توهان پنهنجي حاڪم ڏي هلو، هيء سامهون مسجد پئي ڏيکارجي، مان انهي مسجد ۾ نماز پڙهان، نفل پڙهي الله جي در جي حاضري ڀري پوء توهان جي بادشاهه وٽ اچان ٿو. ملفوظات ۾ ايندو آ، پوء پير سائين روضي ڌڻي بادشاهه رحمة الله عليه کي هنن ڇڏي ڏنو، توهان ڀلا نفل پڙهو، نڪرو ته پوء توهان کي اسان حاڪم ڏي وٺي ٿا هلون. پير سائين جو اندر نفل پڙهڻ ويا، دعا گهري بس ڪيون ته اتي هڪڙو ڪنڊ ۾ نابين ويٺو هجي. انهي مسجد ۾ نابين ويٺو هجي. ان کي ڪا خبر ڪانه هجي ته ڪير آيو آ، ڪير نه آيو آ، ڪير نفل پڙهي ٿو، ڪير نٿو پڙهي، پر نابين ڏاڍي ڏاڍي دعا ويٺو گهري. اي اله العالمين! مان نابين آهيان، هلي گهمي ڦري ڪونه ٿو سگهان، درياهه جي پرين ڀر به وڃي ڪونه ٿو سگهان، مون کي ٻڌڻ ۾. پڙهندي دعا گهرندي ان کان پوء فارغ ٿيڻ کان پوء جو دعا يا ڪلما ٻڌائون ته پاڻ فيصلو فرمايائون ته بهانو ٿيو آ اسان کي گهرايو آهي حاڪم بهانو ٿيو آ بهانو ٿيو آ جو اسان کي حاڪم گهرايو آهي مدئجي جي پٺاڻ حاڪم ليڪن اسان کي آن اڻايو هن درويش جي دعا آهي. پوء پاڻ ان درويش سان مليا هن ۽ ان درويش وٽ وڃي وري انهي درويش کي پاڻ نقل ٻڌايو ته درويش حضرت بايزيد بسطامي رحمة الله عليه رات جو مهمان ٽڪيو وڃي ڪٿي پوء آڌي رات جو پيشاب جي خيال سان جو ٻاهر اٿيو ته مينهن ۽ کنوڻ پئي پئي پوء بزرگ جو دماغ کي چڪر اچي ويو جنهن گهر مان نڪتو اوڏهين واپس وري ڪونه سگهيو دڳ کڻي ٻئي پاسي منهن ورتائين. چيائين، ڀيڻا آيس ته ڳارو ويجهو، پنڌ پري، هلندي هلندي آخر پري کان هڪڙي مسجد ۾ بتي پئي ٽمڪي، انهي بتيء ۾ گهر ۾ بتي پئي ٽمڪي، اتي اندر وڃي ڏٺئين ته اندر دروازو بند آ، در کي سير آ، انهي ڏيئي جي روشني ٻاهر پئي اچي، سيء ڦرڪڻي هوا پئي لڳي ۽ اندر گهر جا ڀاتي ويٺا آهن، ڪڙو کڙڪايو، چيائون، ڪير؟ چي، بابا مان بايزيد بسطامي مهمان آهيان، مون کي ٽڪايو. هن دروازو کولي ٻه ٽي ٿڦڙون وهائي ڪڍيون. چيائين وري تون معتبر آهين هن مهل بايزيد بسطامي آڌي رات جو آيو آهين نڪر تون چور آن الائي ڪٿان جو. چئي ٿو چماٽ کائي اڳتي ويس ته مسيت جا منارا نظر آيا. چيائين يار الله جو گهر آ ڀلا هتي مار ته ڪونه ڪڍائيندو. اتي وڃي مسجد ۾ ويهي رهيس ته اتي به هڪڙو نابين ويٺو هو اهو دعا پيو گهري الٰه العالمين مان نابين کي بايزيد بسطامي جي زيارت ڪراء. سو بايزيد بسطامي سمجهي ويو ته مون کي جيڪا هتي آڻايو آ بهاني سو انهيء درويش جي دعا آڻايو آ. سو درويش کي چيائين ته درويش مان بايزيد بسطامي آهيان پر هاڻي الله سائين کي دعا ڪر سوال ڪر ته تنهنجو تو وٽ مون کي ڀلي آڻائي پر چماٽون ته نه هڻائي. آڻائي ڀلي پر چماٽون نه هڻائي. چماٽون کائي تو وٽ پهتو آهيان. منهنجي چوڻ جو مقصد ته اهي اهي حڪومتون هيون مختلف قسم جون. درانن جي حڪومت تحت اهي پٺاڻن جي حڪومت هئي، پرتي وري سنڌ ۾ حڪومت هئي، پنجاب ۾ سکن جي حڪومت هئي، هيڏي انگريز جي حڪومت هئي. پوء انگريز کي خطرو صرف ٻن طاقتن کان هو. پهرو گهر مان خطرو گهر مان يعني مسلمانن کان ته ڪهڙي به طريقي سان مسلمان مون ڏي متوجه نه ٿين. ٻيو هن کي خطرو ٻئي نمبر تي جيڪو هو سو سکن کان هو. ڇو ته سک توهان کي خبر آهي ته جنگ جو لڙاڪو قوم هئي، تنهن جي ڪري هن کي اوڏهون خطرو گهڻو هو. پوء انگريز وڏو چالاڪ هو، انهي اٽڪل ڪئي ته هاڻي اهڙو تير استعمال ڪيان جو تير هڪڙو هجي پر شڪار ٻه ٿي وڃن. پوء هن وڏي ڪوشش ڪري شاهه اسماعيل کي هٿ ڪيو ۽ شاهه احمد سعيد کي هٿ ڪيائين، بريلوي کي هٿ ڪيائين. انهي کي هٿ ڪري هن کي ڏاڍا انعام اڪرام نوازي هن کي باقاعدي پنهنجو هم نوا بنائين. ان کي چيائين ته توهان مسلمان آهيو، هتئون جي مسلمانن جو جيڪو جذبو خيال جهاد وارو آهي، اهو اسان جي بجاء توهان اسان ڏي جو ماڻهن جو خيال ٿي ويو جهاد لاء ته انگريزن سان جهاد ڪيو، انگريزن ڏي جهاد جو رخ ڦيرائي. توهان مولوي ماڻهو آهيو، پير ماڻهو آهيو، هڪڙو مولوي هٿ ڪيائين، هڪڙو پير هٿ ڪيائين. اهي ٻئي طاقت واريون شيون هن معاشري ۾ مولوي به طاقت وارو ته پير به طاقت وارو. مولوي مسئلا ٻڌائي، پير روحاني ڳالهيون ٻڌائي، ٻئي هن کي هٿ اچي ويا. هاڻي توهان ماڻهن جو رجحان جيڪو آهي سو اسان ڏانهن جهاد جو تبديل ڪيو. انگريزن ڏي مسلمانن جو جهاد جو خيال نه ٿئي. توهان انهي مسلمانن جو جهاد جو خيال سکن ڏي ڪرايو. ته بابا سک حرامي آهن، سک ظلم ٿا ڪن، سک گهوڙا ٿا مسجدن ۾ ٻڌن، سک قرآن جي بي حرمتي ٿا ڪن، هلو ته سکن سان وڙهون. پوء نتيجو اهو نڪرندو ته هڪ ته مسلمانن جيڪي اسان سان وڙهن ها انهي کان بچي پونداسين، انگريزن چيو. ٻيو وري جيڪو سک اسان ڏي ٿو اچي سو سک مسلمانن سان لڙي پوندو. هندو هميشه چوندو آ ته نانگ مارايو ته مسلمان کان مارايو. ڇو؟ چي نانگ مئو ته به دشمن مئو، ڀلا جي نانگ هندوء مسلمان کي کائي وڌو ته به دشمن مئو. ٻئي پاسا انگريز به اهو استعمال ڪيو ته جيڪڏهن مسلمان وڙهيا وڃي سکن سان، سکن کي ماري وڌو ته به منهنجا دشمن مري پوندا، پر ڀلا جي مسلمانن کي سکن ماري وڌو ته به اسان جو دشمن ڪمزور ٿي پوندو. پوء شاهه اسماعيل ۽ جيڪي هو هئا سو هنن جي چڪر سياسي چڪر ۾ اچي ويا ۽ اهي هتئون لشڪر وٺي هتئون عمرڪوٽ کان آيا هن. هن جو پنڌ جيڪو ٿيو آهي سو عمرڪوٽ کان داخل اچي ٿيا آهن. عمرڪوٽ جي ڀر ۾ شاهن جو ڳوٺ آهي کاروڙو هن کي سڏبو آهي. هاڻي به آهي جتي سيد علي مردان شاهه وارا ويٺا آهن. انهي کاروڙي ۾ هي آيو آهي. اتي سيدن جو جيڪو وڏو انهي زماني ۾ سيد هو ان هن کي ماني کارائي آهي. شاهه اسماعيل به سيد پيو سڏائي، سيد هو ۽ هو به پيو سيد پاڻ کي سڏائي. تنهن جي ڪري ٻنهي کي سيد سمجهي ان جي خدمت ڪيون، کاڌا پيتا کارائي رهايون، وري نيڪ صورتون، وڏيون ڏاڙهيون، مولانا، علم جي ڳالهه، دين جي ڳالهه. اهي ڦرندي گهرندي پوء وري آيا هن تي حيدرآباد جي ميرن وٽ. ميرن هنن کي جاسوس سمجهيو ته شايد توهان جاسوس ٿي انگريزن جا ٿي ڇو ته انهي زماني ۾ دهلي تي حڪومت انگريز جي هئي پر حيدرآباد ۾ ميرن جي حڪومت هئي ته ميرن اهو سمجهيو ته شايد هي انگريزن جا جاسوس ٿي هتي آيا آهن. پوء ميرن به هن کي ماني ٻاني کارائي هتئون ڊوڙائي ڪڍيو توهان هتئون وڃو. پوء پير سائين تجر ڌڻي رحمة الله عليه انهي زماني ۾ مريدن جي دعوت تي راڻيپور جي ڀل ۾ ملڪي جو ڳوٺ آهي جيڪو اڃا تائين به آهي. ملڪو واهڻ سڏبو آهي جتي ونڊير آهن ويٺا آهن. توهان کي خبر هوندي پنهنجو مولوي سڪندري مولوي اوباهيو ۽ مولوي صاحب عبدالوهاب سڪندري اتي رهن ٿا انهي ڳوٺ ۾. اهي اصل پير سائين روضي واري جي زماني کان مريد آهن اهي پراڻي کان پراڻا ماڻهو آهن. اهو ڳوٺ به تمام قديم آهي. پير سائين تجر ڌڻي رحمة الله عليه جن انهي جڳهه تي مهمان ترسيل ها. هي سيد احمد جو قافلو هتان ويندي ويندي خبر پيس ته پير صاحب هتي رهي ٿو. پوء انهن جي ملاقات هتي راڻيپور ۾ ٿي آهي. جنهن کي ملاقات کي پوء ڊاڪٽر بلوچ ۽ اسان جي ٻين دوستن غلط نموني سان ڦيرائي گهيرائي چي پير ڳوٺ ۾ ملاقات ٿي آهي. حالانڪ توهان سڀني کي خبر آهي ته پير ڳوٺ انهي زماني ۾ هيو ئي ڪونه. ان زماني ۾ پير ڳوٺ جو وجود به ڪونه هو. پير ڳوٺ جيڪو هاڻي موجود آهي، ان جو بنياد رکڻ وارو پير سائين بنگلي ڌڻي آهي. بنگلي ڌڻي کان اڳ ۾ پير ڳوٺ هيو ئي ڪونه ڪو. پر لکندا اٿن اتي پوء پير سائين پاڳاري سان پير ڳوٺ ۾ ملاقات ٿي. حالانڪ انهي زماني ۾ پير سائين تجر وارو رهندو هو رحيم ڏني ڪلهوڙي ۾ يا پراڻي درگاهه جي نالي سان مشهور هو يا رحيم ڏني ڪلهوڙي جي نالي سان مشهور هو. پير ڳوٺ جي نالي سان هيو ئي ڪونه ڪو. پير ڳوٺ جو نالو ئي خود ٻڌائي ٿو ته اهو جعلي هٿرادو شاخسانو ٺهيل آهي. بهرحال هتي پير سائين وٽ جو دعوت تي اچي آيا، ملاقات ٿيا ته توهان اڄڪلهه به ڏٺو آهي ته پير سائين بادشاهه موجوده سفر ۾ هوندو آهي. مهمان ايندا آهن ته دعوتي ان کي مانيون کارائيندا آهن، خدمتون ڪندا آهن. پير سائين جا مهمان سمجهي ان کي اجرڪون به اوڍائيندا آهن. بابا پير سائين جا مهمان آهن. هاڻي هي جو مولوي اتي آيا ملڪي ۾ پير سائين سان ملاقات ڪيون، پير سائين مانيون کارايون، هن کي رهايو، ڪچهري ٻچهري ڪيائين. ادا جڏهن روانا ٿيا ته پير سائين هن کي اجرڪون به ڏنيون، ڪنهن کي کٿا ڏنا، ڪنهن کي رليون ڏنيون. پير سائين هڪڙو پنهنجو اخلاق جو مظاهرو ڪيو. پوء اهي روانا ٿي اتئون هليا ويا شڪارپور کان ٽپي، پوء شڪارپور کان ٿي پوء هتان ملتان جو علائقو پريو پاسو وٺندا درياهه دري غازي خان کان وڃي پل ٽپيا، ٽپي پوء هليا ويا بالاڪوٽ ۾. پوء توهان سڀني عالمن کي خبر آ پر مان اشارو ڪري ڇڏيان ته پهرين پهرين جيڪا هنن جي جنگ لڳي آ سا ياغستان جو علائقو آ انهي ۾ ياغستان ۾ لڙائي لڳي آ ۽ اها ياغستان جو علائقو يار محمد خان جي هٿ ۾ هو. هاڻ اوهان سمجهي سگهو ٿا ته يار محمد سک هو يا مسلمان هو؟ مسلمان هو. پهرين پهرين لڙائي جيڪا سيد احمد ۽ مولوي اسماعيل صاحب وڃي ڪئي سا ياغستان جي حاڪم سان وڃي ڪئي. انهي جي وجهه اها هئي ته جڏهن هي جو اتي پهتا ته اهي پٺاڻ غلط آ. پيسي ڏنا ئي ڪونه، پيسي اجرڪ ڏنا ۽ رڳو هن کي تحفا ڏنا، باقي ماڻهو هڪڙو پيسي ڪونه ڏنو. توهان ڏسو نه 65 جي لڙائي يا 70 جي لڙائي، انهي ۾ پير سائين بادشاهه جن جيڪي به حر ڏنا، تقريباً منهنجي خيال ۾ ته هر حر جو نالو تاريخ ۾ آهي. ڀلا جي هر حر جو ناهي ته دستي ليٽر جو، ڪمپني ڪمانڊر جو نالو آهي. پير سائين بادشاهه 500 ماڻهو ڏنا، ڀلا پنج سون منجهان پنجن ماڻهن جا نالا ته ٻڌاء نه ته انهن 500 ماڻهن جا ليڊر ڪهڙا ها. آخر 500 ماڻهو به ڪنهن ڪمان ۾ ڏنا هوندو، منهنجا حر هن، هنن 500 حرن جو هي فلاڻو ليڊر آ. انهي ليڊر جو نالو تاريخ ۾ ڪونهي، ڪهڙي ذات جا ها، کوسا ها، مهر ها، شر ها، مڱريا ها، ڪهڙي قوم جا ها. 500 ماڻهو آخر ڪنهن ته قبيلي جا هوندا. ڪا خبر ئي ڪانهي ڪا اسان جي درگاهه جي ملفوظاتن ۾ آ نه مڪتوباتن ۾ آ، درگاهه شريف جي مخطوطات ۾ ڪونهي ڪو. بهرحال اهو هن بعد ۾ افسانو ٺاهيو آ. نه ماڻهو ئي خود هن سان ٽوٽل جيڪي تعداد جيڪو لکيو آ خود پاڻ ته هيترا ماڻهو مون سان گڏ ها هيترا ماڻهو مون سان گڏ ها انس المنزل تي جڏهن پهتا آهن ته اهي به اڍائي سئو ٽي سئو ماڻهو ٿا ٿين جيڪي دهلي کان وٺي هليو آ ويندي ياغستان تائين ڪل اڍائي سئو ماڻهو ته هو پنج سئو ماڻهو پير سائين وارا ڪاڏي آ. هڪڙو لطيفو توهان کي ٻڌايان هڪڙو هوندو هو مڙس گهر ۾ جيڪا به شيء آڻيندو هو مائي هوندي هئي ڪا سچر سڀ کائي ويندي هئي مٺائي آڻي ته کائي وڃي گوشت آڻي ته کائي وڃي جيڪا شيء کير آڻي ته کائي وڃي مڙس اچي تنگ ٿيو هڪڙي ڏهاڙي ڪلو گوشت جو وٺي آيو. زال کي چيائين پچاء ته کائينداسين. هي هڪ دڪان تي ويو ڪم ڪار ڪري موٽي آيو. زال کي چيائين ته ڏي خبر گوشت؟ چيائين ٻلي کائي وئي. ٻلي کائي؟ مائيء ڇا ڪيو جو پاڻ ڀڃي سڄو کائي ڇڏي. ٻلي کائي وئي؟ چيائين ها. هو ڏاڍو اٽڪلي هو. يڪدم کڻي تارازي کنئي. تارازي کڻي سير رکيائين ڪلو معنيٰ هڪڙي پاسي تارازي ۾ ٻئي پاسي کڻي ٻلي رکيائين ته ٻلي ٿي سير. چيائين گوشت ڪاڏي ويو؟ جي ڀلا گوشت هتي ٻلي ۾ آ ته پوء ٻلي ڪاڏي وئي؟ ڪلو آندو هو مون گوشت جو، هو هاڻي ڪلو ته ٻلي آ. پوء معنيٰ جي ڪلو آ گوشت ته پاڻ ٻلي ڪاڏي وئي؟ جي ڀلا ٻلي آهي ته پوء گوشت ڪاڏي ويو؟ سو اڍائي سئو ماڻهو ته وٺي هليو دهلي کان، جيڪي اڍائي سئو ماڻهو پهتا وڃي ياغستان تائين. هاڻي باقي 500 حر ڪاڏي هو ٻلي واري ڪار ٿي، الائي ڪاڏي کاڄي آ، اهي خبر ئي ڪانه ٿي پئي. پوء بهرحال ان اتي وڃڻ سان ياغستان ۾ اتي سڀ حنفي مذهب جا پٺاڻ تقريبن ٽوٽل حنفي مذهب جا ها. اڄ به انهي علائقي ۾ مان سمجهان ٿو ته ڪنهن ٻئي امام جي ڳالهه ٻڌڻ لاء تيار ڪونهن، بس حنفي جي ڳالهه ٻڌڻ لاء تيار آهن. سو اتي هن جو حنفي ها. هي جيئن جو اتي ويا ته وڃڻ سان هنن دل ۾ سوچيو ته هي ماڻهو اسان جي عزت ڪن ٿا، ديندار به آهن، نمازي به آهن، هاڻي هنن کي ڪا ترغيب ڏيون ۽ انهن کي اڳتي وٺي هلون ۽ لڙائي ٻڙائي ڪيون، پر اڳ ۾ هنن کي اسان غير مقلد بنايون. پوء پٺاڻن هنن جون ڏاڍيون دعوتون به ڪيون، مانيون به کارايون. پوء جنهن وقت هنن کي غير مقلد هجڻ جي دعوت ڏنائون ته پٺاڻ بگڙي پيا، چيو ته نه اسان ته حنفي آهيون، توهان چوڻ ڪونه وٺنداسين. پوء هنن چيو ته نه توهان مشرڪ هو، توهان ڪافر آهو. پوء ڪافرن چيو ڀئي اسان ڇو ڪافر آهيون؟ هي پنهنجي زعم ۾ اچي ويا. ڪجهه ماڻهو پٺاڻن جا هن جي هٿ ۾ آيا، ڪجهه اڍائي ٽي سئو ماڻهن جا پنهنجا. پوء آخر لڙائي لڳي. پوء لڙائي جي دوران ۾ باقاعدي ڪنهن سان هن جا ماڻهو تمام گهڻا ماريائون. ياغستان جي حاڪم ياغستان واري حاڪم کي يارمند خان کي ماريائون. ٻيا ماڻهو هن جا ماريائون. هي جو ماڻهو مري پيا ته ماڻهو ڪجهه ٿورو مرعوب ٿي پيا. ڪجهه ماڻهن جي چنبي ۾ اچي ويا. پوء هن اٿڻ سان انهي علائقي ۾ باقاعدگي سان اتي پنهنجي هڪڙي رياست قائم ڪئي. رياست قائم ڪري باقاعده هڪ ٺپو ٺهرائين، انهي تي باقاعده امير المومنين سيد احمد پنهنجو ٺپو لکندو هو ۽ ماڻهن تي احڪامات جاري ڪندو هو. ان کان بعد ۾ پوء ڪجهه ڏهاڙو ته ان کي پٺاڻن برداشت ڪيو، پر هنن وري ٻي هڪڙي حرڪت شروع ڪئي جو هنن جون مايون زوري کڻي پنهنجي مجاهدن کي پرڻائڻ لڳا. بابا اهي توهان جون مايون جيڪي ٻانهيون ٿا اسان ڪيون يا وري جيڪي مايون انهي پٺاڻن جي علائقي ۾ هڪڙو رواج هوندو هو ڪهڙو رواج هوندو هو ته هڪڙو دفعو جيڪا مائي مڙس ڪندي هئي ۽ مڙس هن جو مري ويندو هو ته هوء ٻيهر شادي ڪانه ڪندي هئي. بس مان هڪڙو دفعو مڙس ڪيو شرع محمدي مطابق هاڻي ٻيو نٿي ڪيان. عقد ثاني کي، نڪاح ثاني کي هو رسمي طرح عيب سمجهندا ها. هنن وري ڇا ڪيو جو اهڙيون عورتون هٿ ڪري زوري پنهنجي جرنيلن کي پرڻائڻ لڳا. پٺ تي پٺاڻ به لي پيا، ڀائي اسان جي هڪ ته مذهب ۾ مداخلت ڪئي آ توهان، ٻيو توهان اسان جي غيرتن ۾ هٿ وڌو آ. پوء اچي جو پٺاڻ بگڙيا ته هڻي سيد احمد کي به قتل ڪري ڇڏيائون ته مولوي اسماعيل کي به ماري ڇڏيائون. پوء هن جا ڪي ماڻهو ڀڳا، ڪي پريشان ٿيا. رنجيت سنگهه سان هندن سان يا سکن سان لڙائي لڳي ڪانه. اها اتي جو اتي معاملو ختم ٿي ويو. هاڻي اهو معاملو جيڪو هيو ڊرامو جيڪو شروع ٿيو انهي ڊرامي جو ڊراف سين ته اتي وڃي ٿيو خير جو سرحد ۾. پر جيڪي چند ماڻهو هتي پيدا ٿيا جن اچي برصغير ۾ شروعات ڪئي اهل حديث جي مذهب جي پوء انهن جي مقابلي ۾ انهي زماني ۾ مولانا مملوڪ علي صاحب هو هڪڙو عالم دهلي جو جيڪو مولوي قاسم نانوتوي جو استاد هو. مولانا مملوڪ علي هن جو نالو هو. اهو قاسم نانوتوي جو استاد هو. پوء انهي مولانا مملوڪ علي ڪوشش ڪئي ته هڪڙو مدرسو هتي اهڙو پاڻ قائم ڪيون، جنهن مدرسي جي قائم ڪرڻ کان ۾ حنفي مذهب جي پرچار ڪئي وڃي ۽ حنفيت جي باري ۾ ماڻهن کي آگاهه ڪيو وڃي، ڇو ته اسان جي ملڪ ۾ اهل حديث ۽ غير مقلديت جو فتنو شروع ٿيو آهي، انهي کي دٻائجي، انهي کي ختم ڪجي. انهي نظريي کي رکي ديوبند جو بنياد رکيائون. پوء انهيء جو شاگرد هو مولوي قاسم نانوتوي. مولوي قاسم نانوتوي ڇتي جي هڪڙي مسجد هوندي هئي جنهن ۾ پيش امام هوندو هو. ديوبند جو ڳوٺ هو. ديوبند جي مسجد ادا هيء فلاڻي مسجد ادا غوثيه مسجد، فردوس مسجد اهڙي نموني سان اتي ديوبند ۾ هڪڙي مسجد هوندي ڇتي واري مسجد سڏبي هئي. انهي ۾ پيش امام هوندو هو. پوء مولويء اتي انهي ڇتي واري مسجد ۾ ننڍڙي حجري کي مدرسي جي شڪل جي صورت ڏني. پر بنياد هن جو اصل حنفيت جي ليول تي رکيو ويو ۽ خود انهي زماني ۾ انهي دور ۾ وهابي چوندا ئي انهي کي ها جيڪو غير مقلد هو. وهابي معنيٰ غير مقلد، وهابي معنيٰ اهل حديث. ديوبندي حضرات جيڪي ها سي وهابيت کي برو سمجهندا ها، جنهن جو ثبوت انهن جا ڪتاب موجود هن، جيئن المهند هنن جو ڪتاب آ، جيڪو بعد ۾ لکيو اعليٰ حضرت جي ڪتاب جي جواب ۾ حسام الحرمين اعليٰ حضرت لکيو، انهي حسام الحرمين جي رد ۾ هن المهند لکيو، جنهن ۾ هن باقاعدگي وهابيت کان پنهنجي براءت ڪئي آ، اسان وهابي ناهيون. ابن عبدالوهاب نجدي سان اسان جو ڪنهن به طرح جو ڪو تعلق ناهي، نه شاگردي جو، نه عقيدي جو، نه مذهب جو ۽ وري جيئن الشهاب الثاقب مولوي حسين احمد مدني لکيو آهي، انهي الشهاب الثاقب جي اندر ديوبندي مولوي حسين احمد باقاعدي وهابين کي ننديو آ ته وهابي بڇڙا هن، وهابي بي ادب هن، وهابي بدڪردار هن. اسان ديوبندي علماء جو وهابين سان ڪو واسطو ڪونهي. ديوبندي علماء جو تعلق حنفين سان آهي، اسان جو حنفي عقيدو آ، حنفي مسلڪ آ، وهابيت سان اسان جو ڪو واسطو ڪونهي. پوء ابتدا ۾ توهان جي علم ۾ اها ڳالهه هجڻ کپي ته جڏهن اها مدرسي ترقي ڪئي، احناف جي نالي سان ترقي ڪئي، حنفيت جي نالي سان، پوء وڌندو ويو، هن ۾ سئو شاگرد ٿيا، 200 شاگرد ٿيا، 300 شاگرد ٿيا، هن ۾ سٺا سٺا مدرس رکيائون جن دور حديث شروع ڪرايو ۽ بخاري ۽ مسلم شريف پڙهائڻ شروع ڪئي ته ان کي بخاري ۽ مسلم شريف پڙهائڻ جي دوران به هو جيڪي به بخاري جون حديثون يا مسلم شريف جون حديثون احناف جي ترديد ۾ هونديون هيون انهن جي هو تاويل ڪري انهن جي مقابلي ۾ سٺو جواب ڏيندا ها مطلب ته حنفيء جي تائيد ۾ اسان جي سنڌ مان به ڪافي سني علماء پنهنجي اولاد کي پنهنجي فرزندن کي اوڏهه پڙهائڻ جي لاء موڪليو. مثال طور هن اسان جي لاڙ جي علائقي ۾ عمرڪوٽ جي ڀر ۾ هڪڙو علائقو آهي ڪراني علائقو سڏبو آ مولانا محمد عثمان بنڀرو وڏو عالم هو جيئن اسان جي اتر ۾ حضرت مولانا مشوري صاحب رحمة الله عليه وڏا عالم ها يا هن پاسي حضرت پير ابراهيم جان سرهندي اڄڪلهه وڏو عالم آ انهي ٽاپ جو عالم هو مولانا محمد عثمان هن جو نالو هو ذات جو بنڀرو هو هن جو پراڻو مدرسو هو، ڪو سالن کان هلندو هو. ڪافي انهي علائقي ۾ ولهيٽ جو علائقو آ، ولهيٽ وارا مدرسي وارا به انهي جا شاگرد ها. ڪراني وارا به ان جا شاگرد ها. ٻيا مولوي پلي ها، عالم پلي جي ڳوٺ وارا، اهي عالم پلي وارا به اتي مدرسو هو وڏو، اهي به انهن جا شاگرد ها. ۽ رسالو انهي زماني ۾ نڪرندو هو، ڪراني، جيئن اڄڪلهه پنهنجو الراشد يا الهديٰ نڪري ٿو، انهي زماني ڪراني رسالو نڪرندو هو، انهي ڪراني جون ڪاپيون مون وٽ هتي پيون هن. باقاعدي هڪڙو انهي ۾ وهابيت نمبر لکتل آ. پوري وهابيت جي هن هسٽري لکي آ، ايڏي هن سخت هن جي ترديد ڪئي آ وهابيت جي، مان سمجهان ٿو ته اهڙي ڪنهن به ڪانه ڪئي آ. مان ارادو ڪيو آ هاڻي ته انهي ڪتاب کي مان دوبارو مدرسي صبغة الهديٰ جي طرفان ڇپرايان ٿو، ڇو ته ان ۾ ڏاڍي مفيد معلومات آ، انهي مولوي صاحب جي طرفان لکيل آ. سو بهرحال انهي زماني ۾ معنيٰ جڏهن اها احناف جي ۽ حنفيت جي ڳالهه ٿي نه ته حنفيت جي پرچار ڪن ٿا ته مولانا محمد عثمان ڪراني پنهنجي پٽ کي مولانا محمد سعيد کي اوڏهن موڪليو بابا تون ديوبند مان پڙهي آ وڃي يعني اسان جي قديمي سني علماء جي ذهن ۾ اها ڳالهه ويٺل هئي ته سني حنفي هن جيئن اسان سني حنفي آهيون تيئن اهي به سني حنفي هن حنفيت جي پچار ڪن ٿا معنيٰ وهابيت جو رد ڪن ٿا ڇو ته بس شيعو هو يا وهابي هو ٻيو ته فرقو ئي ڪونه هو. پوء هنن اسان جي سنڌ جي علماء به ڪافي علماون ان جو تعاون ڪيو، هتان چندا به ان کي ملندا ها، هتان جا علماء وفد ڪري باقاعده جيڪو ٻارهين مهيني سالانو جلسو ڪندا ها ديوبند ۾ دستار فضيلت جو، انهي دستار فضيلت جي جلسي ۾ سنڌ جا ڪافي اسان جا مشائخ ۽ علماء ان ۾ شريڪ ٿيندا ها، باقاعدي ويندا ها، انهي بنياد تي ته اهو حنفين جو مدرسو آهي. پوء انهي مدرسي تي اڳتي هلڻ کان پوء شبخون لڳو. شبخون ڇا جو لڳو؟ اهو ئي شبخون لڳو ته وري ساڳو جنهن وهابيت جي مقابلي ۾ اهو مدرسو پيدا ٿيو، انهي ۾ وهابيت گهسي وئي. انهي وهابيت کي سڀ کان پهرين گهسيڙڻ وارو انهي ۾ هو محمود الحسن ديوبندي. محمود الحسن ديوبنديء انهي ۾ مطلب ته وهابيت کي کلم کلا آندو. اهو ڪٿان آيو سائين؟ محمود الحسن هن جو شاگرد هو، پهروئي فاضل هو. اهو وري سياسي ماڻهو هو، تحريڪن ۾ ويو، پوء ڪڏهن تحريڪ ريشمي رومال هلائين، ڪڏهن افغانستان هليو ويو، ڪڏهن مڪي وڃي رهيو، پوء انهي جي به ملاقات وڃي نجدن سان ٿي انهي پاسي ۾ اهو به نجدن مان پڙهي ڪري هتي پڙهيو هتي هو پر نجدن مان متاثر ٿي ڪري پوء آيو. جنهن جو اهو ترجمو آهي. جنهن جو ترجمو اڄڪلهه اهو آهي. پوء انهي محمود الحسن جي اچڻ کان بعد ۾ حالانڪ حالانڪ توهان کي خبر آهي ته ڪجهه نه ڪجهه عبارتن ۾ گستاخيون ۽ غلطيون مولوي قاسم نانوتوي کان به ٿيون آهن. يا اهڙي طريقي سان مولوي رشيد احمد گنگوئي کان به ٿيون آهن، جيڪي هن جا اڪابر ها، هي هن جو شاگرد هو، پر اهو سڀ ان جي متاثر ٿيڻ کان پوء ذهين شاگرد هو، توڙي هن جا استاد ها، پر استادن تي به پنهنجو اثر رکي ويو. پوء استاد به هن جي ذهن ۾ اچي ويا، شاگرد به هن جي ذهن ۾ اچي ويا. ڪجهه عرصي کان بعد ۾ اهو مدرسو جيڪو وهابيت جي ترديد ۽ رد جي لاء قائم ڪيو ويو هو، اهو مدرسو اڳتي هلي وهابيت جو ڳڙهه ٿيو وڃي. پوء اسان جي ملڪ ۾ هاڻي وهابي ٻن قسمن جا ٿي پيا، هڪڙا وهابي غير مقلد، هڪڙا وهابي مقلد. انهي جي لاء خود پاڻ فتاويٰ رشيديه ۾ مولوي رشيد احمد گنگوهي لکيو آ ته اسان جو وهابين جو اعمال ۾ اختلاف آ، عقائد ۾ ڪو اختلاف ڪونهي. هن پاڻ انهي ڳالهه جو اقرار ڪيو آ ته اسان جو عملن ۾ معنيٰ عملي طرح هو هٿ هتي ٻڌن ٿا، اسان عملي طرح هتي ٻڌون ٿا. عملي طرح هو آمين بالجهر چون ٿا، اسان آمين بالجهر ڪونه ٿا چئون. ليڪن اسان جي عقيدن ۾ نبي پاڪ جي ذات جي باري ۾، نور جي باري ۾، علم غيب جي باري ۾، حاضر ناظر جي باري ۾، حيات النبي هجڻ جي باري ۾، اولياء الله کان استمداد جي باري ۾، نداء غائبانه جي باري ۾، اهي جيڪي به عقيدا آهن، انهي ۾ اسان عقيدن ۾ سڀ هڪ جهڙا آهيون، ليڪن اعمال ۾ اسان ۾ فرق آهي. عملن ۾ اسان ۾ فرق آهي. انهي ڳالهه جو خود اقرار ڪري ٿو ته معنيٰ جڏهن عمل ۾ اختلاف ٿيو ۽ وري عقيدي ۾ هڪ جهڙا ٿيا ته توهان علماء هو توهان کي سڀ خبر آهي ته هميشه مسلڪ ۽ مذهب جو بنياد عقيدي تي هوندو آهي. جڏهن هن جو عقيدو هڪڙو آهي ته پوء هو وهابي ساڳا ٿي ويا. وهابيت جا هو حامي آهن ۽ هن موجوده دور ۾ به توهان ڏسو ٿا ته توهان ڪنهن جو به نالو نه کڻو وهابيت جي ترديد ڪيو ته وهابي هيئن ٿا چون، وهابي هيئن ٿا چون ته سڀ کان پهرين ميدان عمل ۾ ديوبندي حضرات اچي ٿا وڃن پيا. ڀائي جيڪڏهن اسان ديوبند جو نالو ئي ڪونه ٿا کڻون، اسان وهابيت جي ترديد ٿا ڪيون ته توهان کي وهابيت جي ترديد تي خوش ٿيڻ کپي. پر نه، هو محسوس ڪن ٿا ته اسان خود وهابي آهيون. هاڻي تازا تازا هنن جا جيڪي ڇوٽڪو ڇوٽڪو مولوي آهن، هاڻي مولوي علي محمد حقاني جيڪو هن جو وڏو مولوي سڏائي ٿو لاڙڪاڻي وارو، انهي باقاعدي چيو آهي ته مان وهابي آهيان، مون کي وهابي هجڻ تي فخر آهي. وهابي معنيٰ الله وارو. وهابي معنيٰ خدا وارو. باقاعده هن پنهنجي ڪتابن ۾ اها ڳالهه کل کلم کل لکي آهي. حالانڪ اها اهل علم حضرات ڄاڻن ٿا پيا، خود پاڻ به ڄاڻن ٿا ته وهابي الله واري کي ڪونه چئبو آهي. وهابي چئبو آهي ابن عبدالوهاب نجديء جي پوئلڳ کي. هاڻي قادر ته الله جو نالو آهي، پر قادري معنيٰ الله وارا ته ڪونه سڏبا. غفار به الله جو نالو آهي، هاڻي غفاري جماعت آهي، اهي الله وارا ته ڪونه ٿيا. جي نسبت آهي پنهنجي مرشد ڏي، پير خواجه عبدالغفار ڏي نسبت آهي، غفاري سڏائن ٿا. قادري سيدنا عبدالقادر جيلاني نسبت آهي، اهو قادري سڏائن ٿا. ته وهابي به اهڙي طريقي جي نسبت آهي جيڪا ابن عبدالوهاب نجدي ڏي منسوب آهي. هي انهي جي عقيدن سان وابسته آهن ۽ انهي عقيدن تي هو عمل پيرا رهن ٿا. هاڻي اسان جي ملڪ ۾ ائين کڻي سمجهو جيڪا پراڻي وبا هئي شيعن واري، انهي شيعن کان پوء ٻه مصيبتون ٻيون پيدا ٿي ويون. هڪڙي پاسي غير مقلد، ٻئي پاسي مقلد. ۽ مان سمجهان ٿو ته جيتري قدر اسان جي من برصغير ۾ سني حنفي مسلمان کي نقصان ديوبندن ڏنو آهي ايترو اسان کي غير مقلدن وهابين به ڪونه ڏنو آهي. ان جو سبب ڪهڙو آهي؟ ان جو سبب اهو آهي ته هي اهل حديث جيڪي آهن اهي ڏٺا وائٺا اسان جا مخالف آهن. نماز پڙهندو سڀ ڪو پري کان ڏسي ان کي پرکي ويندو بابا اهو اسان جو ناهي. آمين بالجهر ڪندو، رفع يدين ڪندو، ٽنگون ٽيڙي بيهندو. هن جي نماز جو طريقو پنهنجو مٿي اگهاڙو بيٺو نماز پڙهندو. تراويحون به مجاهده اٺ پڙهي ڇڏيندو، وتر به هڪڙي رڪعت پڙهي ڇڏيندو ته اهو اهڙو ڏٺو وائٺو دشمن آ جو انهيء جي دام تزوير ۾ ان جي قيد ۾ جلدي ماڻهو ڪونه ٿو ڦاسي. اڙي اهو بابا اهو ڇڏ ڇڏ اسان جي مذهب جو ناهي. تنهنڪري ماڻهو ان کي ڏسڻ سان ئي متنفر ٿين ٿا. اهو ئي سبب آ جو توهان ڏسو ٿا ته سالن جا سال ديوبنديت کان اهل حديث قديم هن پر ايترو ڦهلجي ڪونه سگهيا آهن. ايتري ريشي ۾ گهڻو وڌي نه سگهيا آهن. تمام ڪي ٿورڙا آهن، چند علائقن ۾ لڀن ٿا، اڪثريت هنن جي ڪانهي. ليڪن ديوبنديت توهان ڏسو تمام گهڻي ڦهلجي وئي آهي. ان جي وجهه اها آهي جو هن جي نماز حنفيت واري، هن جو ڪردار حنفين وارو، ٻانهون حنفين وانگر ٻڌن، آمين بالجهر ڪونه ڪن، فاتحه خلف الامام ڪونه پڙهن، فقه ۾ امام اعظم ابو حنيفه جي فتويٰ مطابق فتوائون ڏين، هن جا اعمال جيڪي به ظاهري آهن، اهي سڀ حنفين جي مطابق آهن ۽ مسلمانن ۾ اڪثريت جيڪا آهي سا اسان جي پاڪستان، هندستان، برصغير ۾ حنفين جي آهي. پوء ماڻهو جڏهن ان کي هم آهنگي ٿي ٿئي نه، هڪ جهڙائي ٿي ٿئي ته پوء ماڻهو نسبت ۾ وڃي ويهي ٿو، ان سان مسئلا پڇي ٿو، ادا پاڻ جهڙو آهي، حنفي آهي. پوء وري آهستي آهستي ان کان عقيدا سکي ٿو، پوء هن کي بريف ڪن ٿا پيا، هن کي قرآن پاڪ جون غلط عقيدا ٻڌائي، غلط ترجما ٻڌائي، قرآن پاڪ جون غلط تشريحون ٻڌائي، حديثن جون معنائون ٽوڙي سوڙي هن کي نقصان ٿا ڏين. وڌ کان وڌ جيڪو اسان کي نقصان ڏنو آهي سنيت کي يا حنفيت کي يا عقائد اهل سنت والجماعت کي سو غير مقلدن کان اسان کي وڌيڪ نقصان ديوبندن ڏنو آهي. انهي جي ڪري جو هو اسان سان هر معاملي ۾ هڪ جهڙا نظر اچن ٿا. تنهن جي ڪري انهن جي اصلي ڪتابن پڙهڻ کان واقف ٿيڻ کان هر هڪ عالم کي واقف هجڻ ضروري آهي. جيسيتائين توهان ۽ اسان هنن جا بنيادي عقيدا ۽ بنيادي ڪتاب نه پڙهنداسون، تيسيتائين اسان فرق محسوس ڪري نه سگهنداسون. مثلاً هاڻي مان توهان جي خدمت ۾ عرض ڪيان ته هاڻي هنن جي عقيدن ۾ تبديلي آئي آهي. ڪهڙي تبديلي آئي آهي؟ اها تبديلي هيء آئي آهي ته اڄ تائين ديوبندي انهي ڳالهه جا قائل ها. هنن جي پراڻن ڪتابن ۾ به لکيو پيو آهي، فتوائن ۾ به لکيو پيو آهي ته نبي ڪريم صلّي الله تعالٰي عليه وسلّم جي ذات بابرڪات روضي شريف تي هر امتي جو سلام ٻڌن ٿا. اتي ۽ روضي شريف ۾ نبي پاڪ عليه الصلوة والسلام پنهنجي حياتيء سان حيات آهن. مولوي قاسم نانوتوي جيڪو ڪتاب لکيو آهي انهي نبي پاڪ جي حيات النبي جي موضوع تي ڪتاب آهي. اسان جي لئبرري ۾ آهي. نالو ذهن تي نٿو اچي. خير نالو اچي ويندو توهان کي ٻڌايان ٿو. انهي ۾ باقاعده ان رسول الله صلي الله عليه وسلم جي حياتيء تي وڏو بحث ڪيو آهي ته نبي ڪريم صلي الله عليه وسلم جن حيات النبي آهن پنهنجي روضي شريف ۾. ان کان بعد ۾ ٻيا هنن جا مولوي جيئن احمد علي لاهوري هو انهيء جو هڪڙو رسالو لکيل آهي نبي پاڪ عليه السلام جي حيات النبي جي موضوع تي. پر انهن ۾ هڪڙو گروهه هو جيڪو وان ڀچران واري مولوي جا شاگرد ها، مولوي حسين علي، جنهن جو شاگرد مشهور هو مولوي غلام خان پنڊي وارو. مولوي غلام خان ان جو شاگرد هو. انهيء جو عقيدو هو، نعوذ بالله معاذ الله، استغفر الله تعاليٰ، نقل ڪفر ڪفر باشد، رسول الله قبر ۾ به جيئرو ڪونهي ڪو. انهن جو عقيدو ته قبر ۾ گذاري ويو آهي. پوء انهي نتيجي ۾ باقاعدي انهي زماني جي ديوبندي علماون، وڏن وڏن عالمن انهن جي خلاف فتويٰ ڏني هئي. ننڍڙو هڪڙو رسالو آ قاري طيب جو ديوبند جو جيڪو شيخ الحديث ٿي رهيو آ انهي به ان جي خلاف فتويٰ ڏني آ ۽ ان باقاعده ترديد ڪئي آ ته اهي وان ڀچران وارا انهي پنهنجي علائقي ۾ مشهور هن پنج پيري پنج پيري اهي پنج پيري اسان ديوبندين ۾ ناهن شامل اهي اسان جي مذهب جا ناهن ڀلي ديوبندي سڏائن پر اهي اسان جا ناهن ته هاڻي اهي انهي زماني ۾ صرف غلام خان وارن جو هڪڙو طبقو هو جيڪي چوندا ها ته نبي پاڪ عليه الصلوة والسلام جن معاذ الله قبر ۾ گذاري ويو آهي جيئرو ناهي باقي ٻيا ديوبندي جيڪي ها ٺيڙهي وارا ها امروٽ وارا ها هاليجي وارا ها سنڌ ۾ اهڙي طريقي سان يا هن جي سجاول وارا مولوي ها يا خود ديوبند وارا ها ان سڀني جو نظريو اهو هو ته نبي ڪريم صلي الله عليه وسلم جن پنهنجي قبر ۾ حيات آهن ليڪن هاڻي هنن ۾ تازي تبديلي اچي وئي آهي هنن جي اڪثريت اها ٿي چوي هنن جا جيڪي مولوي هن هن جو مشهور مولوي تان آهن ته جاهل پر هاڻ هنن جا ته مولوي هن اهو خالد سومرو، حميد لنڊ ۽ ٻيا کلم کلا چون ٿا بابا قرآن پاڪ ۾ انک ميت و انهم ميتون اي نبي تون به مري ويو آن هو به مري ويا آهن حالانڪ قرآن پاڪ جي ان آيت جي جيڪا تشريح آ سا توهان علماء کي خبر آ متقدمين مفسرين جيڪا لکي آ انهي صورت ۾ توهان ڄاڻو ٿا پيا ابن ماجه شريف ۾ نبي پاڪ عليه الصلوة والسلام جي حديث پاڪ بيٺي آ نبي الله حي و يرزق الله جو نبي جيئرو هوندو آ ۽ پنهنجي قبر جي اندر هن کي الله تعالي رزق روزي ڏيندو آ. جڏهن ته قرآن پاڪ صاف بيٺو فرمائي، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون توهان انبياء شهيدن کي مئل نه چئو، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات بل احياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله الله سين فرمايو هن کي توهان مردو ڀانئيو به نه ته هاڻي جڏهن شهيد جنهن جو درجو نبي کان ادنيٰ آهي ۽ نبي جو درجو شهيد کان اعليٰ آهي. ههڙو ادنيٰ جيڪو آهي اهو قرآن جي نص قطعي سان جيئرو آهي، شهيد جيئرو آهي ۽ شهيد چئبو ئي ان کي آهي جيڪو نبي جي دين خاطر سر وڍائي. نبي جي دين تي سر وڍائي اهو جيئرو ۽ خود نبي پاڻ دين وارو اهو مري ويو. اها ڳالهه ٺهي ڪانه ٿي. انبياء عليهم الصلوة جي حياتي جو مسئلو متفق عليه آهي ته هاڻي ديوبندن ۾ اها تبديلي آئي آهي جو هنن جي اڪثريت جيڪا موجود آهي خاص ڪور اسان جو جيڪو واعظي طبقو آهي عبدالله شاهه ٿيو يا ميکو صاحب ٿيو يا عبدالحميد لنڊ ٿيو يا هنن جو هڪڙو هيڏهون جو آهي عيسيٰ سمو آهي اهو آهي يا سائين خالد محمود جو سومرو آهي اهي سڀئي کلم کلا هاڻي نعوذ بالله من ذالڪ نبي ڪريم عليه الصلوة والسلام جي حيات النبي هجڻ جو انڪار ٿا ڪن پيا نبي حيات ناهي. ڪير؟ خالد محمود مولوي ته آهي ڪونه ڪو ڊاڪٽري پڙهيو آ مولوي جو پٽ ضرور آ پيء هن جو مولوي آ پاڻ ڊاڪٽري پڙهندو هو مدرسي ۾ ٿورو گهڻو پڙهيل آ نه ڪا هن کي عربي جي خبر آ نه صرف جي نه نحو جي مولوي حميد لنڊ مون کي اسان جي هت شاهپور چاڪر ۾ مولوي صاحب آهي هتي مولوي محمد حسن صاحب نالو اٿس هتي شاهپور ۾ وهابين ديوبندين جو وڏو مولوي آهي مون کي پاڻ ٽيليفون تي والله بالله چئين ٽيليفون تي مون کي پاڻ چئي مون کي چئين مفتي صاحب اسان ٻڌو آهي ته حميد لنڊ شاهپور ۾ ٿو اچي ۽ توهان هن جي مخالفت ڪئي آهي مون چيو ها اسان ته هن جي مخالفت ڪئي آهي چئين توهان ڇو ٿا ڄٽ کي جاهل کي توهان هڪڙي اهميت ڏياريو. مان توهان کي ٻڌايان مولوي صاحب اهو نڀاڳو پندنامو به پڙهيل ڪونهي. اهي لفظ آهن مولوي صاحب محمد حسن جا. سائين اهو نڀاڳو ڄٽ ڀرسان پندنامو پڙهيل به ڪونهي ڪو، توهان خوامخواه ان کي اهميت نه ڏياريوس، ڇڏيوس ڌوڙ پائي ڀلي ڇا به ڪري.